اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ عزیزیں گلیں چاروکان، السلام علیکم و رحمت اللہ وبرکاتہ۔ امیت کہ ہر جاہ استیت دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ شمئے دراہ و سلامتی مدام مئے واہگ و مئے لوٹگ بوتگی۔ و مدام ہمے امیت ءَ داشتگ انت کہ واہند شمارا دراہ و سالم داشتگ بیت و مدام گلان و شادان استیت و بیت۔ مروچین ہبر بہ مروچین دیوان تہا ایش ات کہ باز باز جوانین و وشین راز و مطلبے دارن۔ مروچی مئے و شمئے دیوان و پریام بلوچین بہ ہما کسے بارہ ات کہ وتی زندئے مچین جہد و تپ و تلاشا کنت تان کہ ما و شما جوان رودن و مزن بین و ہچ وقت و وہدے سکی و سوری مگندن۔ آ شہ وتی جندئے جانا، شہ وتی بدنا پہ مشما مایا کلیت و مشمارا رودینیت۔ آ کس انت کہ واہند آئی یکا باز باز پہ یکے واسطہ سوگہ کرتگی و آئرا قدر و ارزشت مزنین داتگی۔ ای کس ماس انت۔ مئے و شمئے درین ماس انت کہ مشمارا شہ وتی جندئے جانا گیشتر دوست داشتگی، گیشتر پہ مشما جہد کرتگی کہ مشمئے وقت و وہدہ جوان گوزیت گونڈی و کسانیا، یا آ وہدے کہ ہچ سرپد نبوتگن و شاوانی نیمگا پہ مشما آپ و نانے داتگ بوتہ یا شیرے کہ پہ مشما داتگنت، ایش وت ماسئے قدر و قیمت و ارزشتا باز نشانہ کنت۔ اے جنین زاگ یا اے جنین آدم شہ وت چینکہ دور و پاس داریت۔ ماس انت، جنک انت، گوار انت و دگہ یا انچوش انت کہ جن بیت و گسئے بانوک و گودی بیت۔ ماسئے قدر و قیمت انچوش باز انت کہ بہ نیکراہیا ہم باز گوشتگ بوتہ و باز سوگہ بوتہ۔ و دگہ ای کہ ماس پہ راستی دوستین چمگے است کہ ہچ وہدے آئی دوستی ءِ چمگ ہشک نہ بیت و ماسئے و زاگئے مہروانی و محبت باز دیستگ بیت و باز سوگہ بیت و سوگہ بیت کہ ماسئے قدر و قیمت ءَ انسان باید زانت، عزت و احترام ءِ واسطہ جہد کنت۔ و اے دنا ہنچوش انت کہ ماس گون یک دستا، گون وتی یک دستا جونٹا شور دنت و گون دگہ دستا وتی جہان ءَ مچ ءَ شور دنت، تکان دنت۔ و گون ماسئے اے قدر و ارزشا انسان وتی جندا پرواک کنت و گون ماسا وتیا مہروانی کنت۔ گون پسا ہم مہروانی داشتگ بیت و بہ پسئے باروا جہد کنگ کہ آیوکیں دیواناں دیما برن، ولی مروچی مئے شمئے پریام بہ ماسئے حقئے باروا انت کہ ماس انچوشیں چیز انت کہ گون ماسا اگر زاگ یا اولاد صلاح و شور داشتگ بیت، انچوش بیت کہ ای زاگ ہچ وقت و وہدے وتی کارانی تہا پدا نہ کپیت۔ و ماسئے و زاگئے محبت و مہروانی نیاما ہچ کس نتوان کہ پرک بیاریت یا ہچ کس انچوش قوت و واکی نداری کہ سد و پنگ جوڑ کن ماس و زاگئے محبت وسط و نیاما۔ و ای کہ ماس پہ گسئے تہا وتیا باز قدرتے ٹوئین، باز واکے۔ ما ہچ سی ندارن، ہچ سی نہ بیان کہ ماس تاری مالا استاتگی و نماز وانتگی و رند شاہی پہ مشما تیاری گیت۔ آ کسی کہ وانوک انت و وانگجاہ رونت یا شہ دربرجاہ و دانشگاہ رونت، آ گیتر چیزا زاننت کہ ماس چینکس تیاری گیت و آ مردمے کہ انگت گون وتی ماسان زندگی کنت یا وتی ماسان برتگ انت وتی لوگ ء تھا و گون آوان زندگی کننت، آ شر و پہ جوانی اے چیزا زبر زاننت کہ ماس چینکس مہروان انت۔ آ کسے کہ گون آوان ماس زندگی دارنت و انگت زند گوازیننت، بہ یک گسے تھا، بہ یک جوانیں جاہے، بہ یک جوانیں لوگے تھا انگت گون وتی ماسا استنت و زند گوازیننت، آ پہ شری و پہ جوانی زاننت کہ ماس چینکس مہروان انت یا انچوش کہ ماس چینکس اے زاگئے واسطہ جہد کنت کہ زاگ تھاریں مالا پاد کئیت، آئی آپ و نان تیار بیت۔ آئی مچ چیز تیار بیت کہ آ رو پہ وانگجاہ یا رو شاہ دربرجاہ یا کہ بہ کارگس و وتی کار و گلائش پدا روت۔ ایدن انت کہ ماسئے ارزشت ء بارا گیشتر ما و شما جہد کنن کہ ماسئے قدر و قیمت باز گران انت۔ و آ مردمے کہ ماسے ندارنت و ماس شہ آوانی نیاما و شہ اے جیانا شتگی، آ زبر قدر ء زاننت و گوں ماسا زندگی کرتنت و زند گوازینتگ انت۔ یک بارے شہ ماسا ہستنت، آ شر زاننت اے چیزا کہ ماس چینکس جوان انت۔ و آ مردمے کہ گون ماسا وتی زند نگوازینتگ انت، بلے نون ہماوانی نیاما ماس نہ انت، آ ارمان و افسوز کننت پہ واسطہ کہ گون وتی ماسا مہروانی کرتیننت و گون وتی ماسا جوانی کرتیننت، آ چیزے کہ کمبودی و کمی دیستہ بیت و انون گندنت و چارنت، گون وت فکر کننت کہ اگہ اما گون وتی ماسا جوانی کرتیننت، مروچی ارمان جاہ نہ ات، کمی دیستگ نہ بوت۔ و آ کسی کہ گون وتی ماسا جوانی نہ کرتگی، انون پہ شری و پہ جوانی آ وتی رفتارانی، وتی کردارانی، وتی آ کارانی اثر و نتیجہ انون گون وتی جندئے زاگ و اولادانا گندیت۔ و انچوش انت کہ اگر آ جہد کرتیں کہ جوانیں کار کرتیں، مروچی زاگ یا اولاد آئی جواب و آئی پسو پہ جوانی داتی، نافرمانی و بدرفتاری نہ کرتی و شہ پس و ماسئے ہبرانا سرپیچی نہ کنتی زاگ۔ اگہ ما کمے و یک گونڈین کاس و اندازہ چارن وتی جندا کہ ما چینکہ جوانی کرتگاں، ما چینکہ خوبی کرتگ وتی پس و ماسا، گڑا ہما حد و کاس مئے زاگ و مئے اولاد ہم گون ہما جوان بینت۔ و ماسئے باروا شہ نیکراہیا ہم ما شمارا دانندگ و زانتکار ہم نیکراہی گوشتگ انت و گوشنت کہ شما جہد کنیت کہ وتی ماسانی قدر و قیمتا الم و حتما زانیت۔ و ہنچوش حدیث آتگی کہ اسلام تھا و آ وقت وہدا مڑ و جنگان و جہادانی وقت وہدا کاتنت چہ درین واجہ صلاح و شور کرتنت و گوشتنت کہ مارا بل و پہل کن کہ ما روان، اجازہ دے کہ بروان پہ جہادا۔ بلے آ درین واجہ گوشتی کہ بریت وتی پس و ماسئے خدمت کنیت و پیسر شہ مچا ماسئے ناما یات کرت کہ وتی ماسئے قدر و قیمت زانیت، وتی ماسئے خدمت کنیت۔ خدمت کنگ و جہاد کنگ شمئے گون شمئے ماسئے خدمت کنگ انت۔ ہر وقت وہدے کہ ماس شہ شما راضیگ بوت، گڑا شما ہر کارے کرتگ کنیت۔ بازین ہبر ہستن بے بارہ گوشتگ بوتگ انت۔ نہ یک مردم و دو مردم، نہ یک وعدہ و دو وعدہ۔ مدام ہمے چیزا درین واجہ وتی صحابیانا، وتی سنگت و رفیق و یارانا گوشتگی و سوگہ کرتگ و وتی امتی سوگہ کرتگ کہ شما وتی پس و ماسئے قدر و قیمتا زانیت و گیش پہ ماسئے واسطہ باز سوگہ بوتگی۔ و ماسئے قدر و قیمت باز انت۔ ماس ہم جنین زاگی و بہ جنین زاگان و جنین آدم باروا اسلام ہم سوگئی باز کرتگی کہ ایشانی قدر و قیمتا زانیت۔ انچوشین ہبر ادنا ہست کہ الم و حتما گوشتنی ہستنت کہ ما و شما بہ آوانی واسطہ باز جہد کنن کہ آ کارانا دیما گرن و تا سرا برسیننش۔ اگہ لوٹن کہ ماس شہ ما راضیگ بیت۔ ماس لوگئے تھا، لوگئے ہما ستون و پایگ انت۔ وقت وہدے کہ ماس بہ لوگے تہ مبیت، زان کہ آ گسے تہ لوگ و آ گسے لوگے ہما ستون و پایگ نہ ونت دگہ۔ ماسئے قدر انچو باز انت، انچو باز سوگہ بوتہ۔ تا وہدے کہ ماس بہ لوگے تہ بیت یا یک لوگے کہ آئی تہ ماس زند گوازینیت، آ گسے تہ و آ مردمانی نیاما یا براس و گوارانی نیاما مدام مہر و محبت و دوستی انت، اتحاد و تپاک اودا دیستگ بیت۔ بلے آ گسے تہ کہ اودنا ماس مہ بیت و آ گسے تہ مزنین جنین آدم و ماس زندگی مکنت، آ گسے تہ بے اتفاقی ہم دیستگ بیت۔ اگر آ مردم آ گسے تہ وت جہد مکنہ پہ جوانی ءَ، گڑا دیستگ بیت و کمی حس بیت، چارتگ بیت کہ ای گسے تہ ماسی نہ انت۔ و ہمے راز کہ پس مہ بیت، ماس جمع کنت، وتی اولادانا جمع کنت، نیلی کہ شہ وت یکا دگرا دور بینت و بے اتفاق بینت۔ و ماس باز مہروان انت، ہچ وقت وہدا زاگہ بدی و ردیا نہ لوٹیت۔ و ہر ماسے وتی زاگہ جوانیا لوٹیت، آئی آسودگیا، آئی راحتیا، آئی آسائشا، آئی جوانیا لوٹیت، خیرے لوٹیت۔ ہچ ماسے وتی زاگہ سکی و سوری دیستن ءِ طاقت نہ داریت۔ ماس ہمیشہ وترا دیمونی کرتگن پہ وتی زاگان واسطہ و مدام قربانی داتگن ماس۔ ماسے سرا سکی باز بوتگی، ہر ماسے کہ بوتگی، بہ ہر حالتے کہ بوتگی، سکیا شہ زاگا دور کرتگی، ہائی درد و رنج و غمانا وتی سرا تہ و سگیتگی۔ ساتیتہ وتی سرا، ولی نہ اشتہ کہ زاگہ سرا سکی بیت و زاگ سکی گندیت۔ ای ما ہستن کہ ماس و پسانی قدرا زانن۔ اگہ گون ہما ماس زندگی کننت یا پس انت و اگر کہ گو آ مردمی کہ نہ انت، برون شاوان سوج کنن، من و تئی کہ دارن، سوج کنن کہ آ بہ چی حالتی تہ ہستنت۔ وقت وہدے کہ گندنت یا کوشکیننت کہ یکی شہ وتی ماسا تعریف و صفت کنت یا شہ وتی پسا تعریف و صفت کنت یا شہ ہر دوکینانا تعریف و صفت داریت، چارن کہ ای مردم چینکہ دلگران بوتہ، چینکہ دلپدرد بوتہ، شہ جندہ زبان و زبانا بشکینن کہ آ چیا گوشیت۔ بلے مردم باید جہد کن کہ وتی پس و ماسئے قدر و قیمتا زانت، تا وہدے کہ پس و ماس ہستنت و زند گوازیننت۔ و اے واسطہ انت کہ دانندگ وتی کلما مدام بے باروا چار داتنت و بہ پس و ماسکئے بارا باز نوشتہ کرتگنت۔ بازیں نوشتانکے است، شہ مچ نوشتانکانا آ درین پروردگار و ربئے سوگئی ہم بوتگی کہ شما وتی پس و ماسئے قدر و قیمتا زانت۔ و درین واجہ ہم اے واسطہ سوگہ کرتگی۔ اگہ ہر دوکین زندہ گوازیننت، ہر دوکینان قدر و قیمتا زانت۔ اگہ یکی شتگی و فوت کرتہ، زوال بوتگی، دگری زندہ گوازین گوں شما ہست، آئی قدر و قیمتا زانن۔ و پہ اے واسطہ یک واجہ شعری ہست کہ بہ دیوان گڈ سرا ما شما رستگن و گون ہمے شعرا دیما روان۔ انچوش گوشتگی کہ کاش بوتیں من دل و جانا تئی قربان کرتینم۔ کاش بوتین من دل و جانا وتی قربان کرتین، تاکہ تئی یک قطرہ بے وابیا جبران کرتینم۔ ماس نی وت گوش منا، وت گوش منا کہ من نزانین تئی سرا چی آتگی۔ آ تئی سوگین دلئے تلواسگانا زیان کنین۔ اے واسطہ انت کہ دانندگ انچوشیں چیز ہم نوشتہ کرتگ انت و گوشتگ انت و ما شما ہم جہد کنن کہ پس و ماسئے حقئے باروا اگہ وت ہم قلمکار ہستن، چہ وتی جندئے دلا ہم نوشتانک داشتہ بین و وتی ماسئے یا وتی پسئے حقئے باروا ہم نوشتانک کنن۔ اگہ قلمکار ہستن، اگہ نون شہ دانندگ و قلمکارانا جست گرن، سوج گرن۔ تا وہدے کہ پشومان نبوتگن و پس و ماس گوں شما زند گوازیننت۔ مروچین پریام ہمیش اتی و دیوان کہ گوشتگ بوت کہ پس پس و ماسئے قدر و قیمت چینکہ باز انت۔ گیش بہ ماسئے حقئے باروا گوشتگ بوت، ولی جہد ہمیشی سر انت کہ بہ آیوکا و بہ دگہ پریامانی تہا گوشتگ بی بہ پسئے حقئے باروا۔ مئے و شمئے دیوانئے وقت و وعدہ ہمے حد و کاس، ما شمارا اجازہ بوت کہ بہ ماسئے ارزشت بارہ و ماسئے حقئے باروا گوشن و چیزی سرپدی پیدا کنن و تا کہ بیشی بارہ کم میارن و حقی مئے شمئے سرا ممانی پس و ماسئے۔ مئے و شمئے پریام و دیوان جوانین ہمے دنا بہ گڈ سرا رستی و ہمے دنا دیوان مئے و شمئے ہلیت۔ منتواروں شہ شما کہ دلگوشی کرتت و مدام اے ہبراں وتی خیالا داشتگ بیت و پس و ماسئے ارزشت و قیمتا شر و پہ جوانی زانت، تانکہ مئے شمئے اولاد ہم چیزے شہ مئے شما ہیل زورنت، تانکہ آیوکا مئے و شمئے قدر و قیمت ہم وتی جاگہ داشتگ بیت و قدر و قیمت وتی زاگ و اولادانی نیاما داشتگ بنت و ہمے راز منتواروں شہ وتی ہمراہ کنن۔ دیوان ہمدا ہلت و ہلاس بوت۔ تا دگہ دیوان و پریامے کہ شہ اوگانستانئے ملین گوشگندا بہ شمئے لوگا و میتگاں گرمیناں کان حاضر بن، ہز ملوٹین ہما دریں مزن شانیں رب شمئے ساتوک۔